السلام عليكم ورحمة الله وبركاته. معكم الأستاذ كريم ايكونوميست في الفيديو الجديد. الفيديو ديال l'introduction à l'économie ولا introduction aux sciences économiques راه نفس الموديل. دونك ليكسبليكاسيون الخاصة بالباشلور بكالوريوس S1 économie et gestion بجميع الفيليير ديالي et aussi pour la licence fondamentale S1 économie gestion ou pour les étudiants اللي كيقراو l'économie générale ولا introduction à l'économie في les différents établissements supérieurs publics ou privés. Donc la séance ديال اليوم ولا la partie ديال اليوم c'est la partie numéro 25 جزء رقم 25. Donc سالينا les opérations économiques, les vidéos des opérations économiques اللي درنا فيهم trois catégories ديال les opérations économiques, les opérations sur les biens et services, les opérations de répartition et les opérations financières. اليوم ان شاء الله غنبداو بارتي جديده ولا اكس جديد في l'activité économique اللي هو le marché. Donc le marché il est très important اننا ندرسوا le marché, نعرفوا le fonctionnement dans le marché, نعرفوا شنو هما les composants de marché, نعرفوا شنو هما les typologies de marché اللي كاينين. Donc دابا شفنا les agents économiques هما دوك les individus ou les groupements d'humains ou les groupements d'individus اللي كيديروا des opérations économiques entre eux يعني بيناتهم. دونك حنا بغينا دابا هذاك لو ليو فاش كيتلاقاو, يعني اي اوبيراسيون ايكونوميك بين ان اجون او لوتر خاصهم ان مارشي هو داك لو ليو اللي كيتلاقاو فيه فاش كيديروا هاد ليشونج بيناتهم. دونك غندرسوا الابيزود الاول ديال لو مارشي. دونك غنبداو اول حاجه بديفينيسيون ديال لو مارشي. définition. D'abord, des définitions générales. Définition du marché. Donc, c'est quoi un marché? Le marché est le lieu, c'est-à-dire la place. Le lieu ou la place de rencontre de l'offre هو العرض et la demande. Et la demande sur lequel se fixent les conditions de l'échange. كما قلت لكم un marché c'est un lieu d'échange كيتلاقى فيه l'offreur وكيتلاقى فيه demandeur. l'offreur هو داك l'individu اللي كيدير l'offre و la demandeur هو داك l'individu اللي كيدير la demande. donc كيتلاقاو في le marché. donc le marché فاش كيتفيكسا les conditions ديال l'échange بيناتهم. السوق باللغه العربيه, السوق هو واحد المكان اللي كيتلاقى فيه العرض مع الطلب. انا ما بغيتش نقول لكم لو مارشي est lieu de rencontre entre l'offre de biens et services et la demande de biens et services. علاش؟ لان كاينين دي تيبولوجي دو مارشي يعني ماشي نفس السينيفيكاسيون, ولكن en général un marché هو le lieu de rencontre de l'offre et la demande sur lesquelles se fixent les conditions de l'échange. donc à partir de cette définition كاين عندنا le marché en deux sens. on peut dire que le terme ou le concept de le marché en deux sens. donc le marché à partir de définition, le marché en deux sens les هو concret وعنده واحد السونس اللي هو abstrait. عنده جوج ديال المعاني, sens concret و sens abstrait. بغي نقولوا sens concret يعني السونس اللي هو ريال, وممكن نقول لك abstrait يعني السونس اللي هو فيكتيف خيالي يعني ماشي ريال, فيكتيف ريال يعني فيرتويال. دونك لو مارشي ما كنقولوا السوق ولكن عنده جوج ديال المعاني.
يقدر هذا لو مارشي est vraiment existé. Donc هنا on parle de sens concret. يعني أن sens concret كيقول لك أن le marché est un lieu de rencontre réel. Lieu de rencontre réel. هنا lieu de rencontre réel. Lieu de rencontre réel entre l'offreur et les demandeurs. هذا السوق اللي كنعرفو حنا في الواقع ديالنا. تمشي للسوق المارشي كتلاقى مالي الحوانت ولا مالي المحلات هذوك هما لي زوفرور ولي دوموندور حنا اللي كنشريو. هنا باغ اكزومبل مثلا مارشي دي ليغوم ديال الخضر، مارشي دي ليغوم مثلا مارشي دو فيتمون السوق ديال الملابس يعني اكسيتيرا. كتمشي للسوق كتلقاه. مثلا ناخذ اكزومبل شي سوق الاسواق الاسبوعيه اللي كاينين في المغرب، سوق اسبوعي سوق اكس. هاد السوق اكس راه سوق حقيقي، يعني هو السوق اللي كيتلاقى فيه لي زوفرور الناس اللي كيبيعوا ولي دوموندور الناس اللي زي كيشرو. دونك هذا هو السونس كونكري ديال لو مارشي. او ميم طون لو مارشي عنده واحد السونس اللي هو فيكتيف، يعني هنا ماشي غيال. تنقول فيكتيف يعني شي حاجه فيرتوال، حيت راه كاينين دي مارشي اللي هما فيرتوال ما كاينينش في الواقع، كاين غير في الافتراضي، في العالم الافتراضي. دونك سونس ابستري هو لو مارشي كيكون هو لو ليو، كاين بانه lieu de rencontre fictif. يعني ماشي ريال، fictif. des offreurs et demandeurs. يعني هاد لو مارشي نيكزيست با اون رياليتي، ولكن هو راه كاين. هذا واحد السونس فيكتيف. مثلا نقول لكم مثلا مارشي دو كونكورونس بارفيت ولا مارشي دو ترافاي. باغ اكزومبل مارشي دو ترافاي شي حاجه ما كاينش في الواقع، حيت مارشي دو ترافاي ماشي حنا كنجيو كنلقاو لي زونتربريز مستفين وانا كنجي كنختار لونتربريز اللي غنخدم عندها. هذا مارشي دو ترافاي نيكزيست با اون رياليتي، سي ان مارشي اللي هو ابستري ولا فيكتيف. باغ كونطخ لو مارشي دي بيان بلا سميتو راه كاين اون رياليتي. دونك لو مارشي عنده دو سونس، عنده سونس ريال يعني c'est un vrai marché ou là c'est un réel marché de rencontre. Par contre un autre sens abstrait c'est un marché اللي هو fictif. donc بالنسبة للتيبولوجي دو مارشي، type دو مارشي، النوع ديال دو مارشي. شنو هو الانواع ديال الاسواق اللي كاينين؟ نردوا البال راه اللي تنهضر على لا تيبولوجي، ما كنهضرش على les structures. حيت خاصكم نفرقوا بين les structures و les typologies. donc les typologies de marché عندنا marché de biens et services هو le lieu de rencontre entre l'offre et la demande de biens et services. يعني كيتلاقاو فيه les entreprises اللي هما البروديكتور وهما الاوفرور مع لي ميناج ولا اوتر زونتربريز. المهم تعتبروا ان ميناج هما لو كونسوماتور هما لي دوموندور. هادو اوسي كيتسموا فوندور. لي زونتربريز هما لو فوندور وهنايا هادو اشتور. هذا pour le marché de biens services. deuxième typologie هذا التيبولوجي الاولى. deuxième type de marché عندنا marché de travail، سوق الشغل. دونك كيتلاقاو فيه لي زونتربريز ولا ليطا ولا شي حاجه اللي كيخدموا. زونتربريز كتعتبر هي دوموندور، حيت هي اللي كدوموندي لو ترافاي. دوموندور هي الدوموندور، هي هذاك لومبلويور اللي كيخدم. Par contre, les ménages, هما les offreurs. هما هادوك les salariés.
salarié. Donc, marché du travail, c'est le lieu de rencontre entre l'offre de travail, les ménages, ou la demande de travail, les entreprises. Troisième typologie du marché, les marchés dit deux capitaux. Marché de capitaux. Le marché de capitaux, qui est la fait les agents à capacité de financement ou les agents à besoin de financement. Donc, agent à capacité de financement, les offres. Les prêteurs, qui prêtent ou les prêteurs. Agent a besoin de financement, محتاج الفinancement. هذوك تعتبروا demandeurs, qui demandent le capital. Donc le capital est offert par les agents à capacité de financement, les هما تيكونوا على على سميتو كيكونوا هما les ménages. Par contre les agents à besoin de financement هما les entreprises. Donc بالنسبة لهذا المارشي دو كابيتو كنلقاو فيه جوج الانواع. كنلقاو فيه marché monétaire وكنلقاو فيه marché financier. دونك المهم هادشي راه كلشي غنشرحو اون ديتاي. يعني ندير لكم واحد ليبيزود نشرح لكم مارشي دو بيان سيرفيس، ايبيزود نشرح لكم مارشي دو ترافاي اون ديتاي، ايبيزود نشرح لكم مارشي دي كابيتون اون ديتاي. تعرفوا بزاف د الحوايج. من نوصلوا للمارشي دي كابيتون يعني نهضروا على لي بارت، نهضروا على الانفستيسمون، نهضروا على بزاف ديال لي شات. و اوسي كاينه واحد الحاجه، كاينه لي ستركتور دو مارشي. ستركتور خصكم تميزوا بين تيبولوجي و ستركتور. ستركتور دو مارشي، ستركتور دو مارشي كنعنيو بها الفونكسيونمون دو مارشي. Comment se fonctionne ce marché? بالنسبة للستركتور دو مارشي كاين بزاف ديال لي ستركتور. كاين لا concurrence pure et parfaite, كاين le marché de monopole, le marché de oligopole, le marché de duopole, le marché de discrimination, monopole discrimination, la concurrence monopolistique, le marché de monopsone, etc. المهم هادشي كلشي راه نحاولوا نديرو في دي سيونس لي زيبيزود باش تفهموهم. J'espère انكم استفدتوا. Au revoir.